فيض گنج مان اپڊيٽ شيئر ڪنداسين احمد خان چانگا جي رپورٽ موجب اڪري چودڳي جو ڳوٺ ميان جي ويري جي ڳوٺاڻن جو پاڪ ڪتاب کڻي اڪري پوليس خلاف احتجاج مسمات الله جي وائي، مسمات شمع، مسمات ماروي خاتون، معشوق علي، سعيد احمد ۽ ٻين سخت احتجاج ڪيو آهي. اسان کي پوئتي ڪيو اٿن ڪي اٺون ڏينهن آ اڄ ها بس ڪان ٿي پاسي پوليس به ڪان ٿي پاسي آهي ڪان چم ڇاپو ئي نه هڻيو آ کڻي ويا آهن سڄو سامان ڏاج کڻي ويا آهن 10 ٻڪريون کڻي ويا آهن ٻيو نه ڇڏي اٿن ڪا رلي اها تهان ڀلي ڏسو هلي ڀرائي ڪري. ميري امان ڪو چاهه گين پوليس والي شرم دا رادا ائون گهر به سرا ڊرا گين ٻالين ڌالين ڪو ڌڪ هڻ چاهه گين ميري امان رادا اسان منٿان قرآن شريف لاهه ڏتا نه ته ميري ماء ڪو نهين ڇوڙيا ني مار ڌڪ چاهه گين ۽ سون ڌون به پيل ها گهر چ 10 ٻڪريان هن ان ها ڪا شيء نهين ڇوڙي ني سبو دا اول گهر آن ڊراهي ني ڪا شيء نهين ڇوڙي ني ساڙي گهر اسان ڪو به ماري سٽي گئي ني ٿا قرآن شريف به شهيد ڪيتي گئي ني ٿا. شام دا ٽيم آ پوليس آئي پنج چار گاڏيان موبائل هڪڙي ڪار سڀ آهن ته آئون اتان جي پوتي نال ٻاليون ڌڪ هڻي ني ننڍي چاء اڇلن ننڍڙا ننڍڙا ڀيرا ان چاء اڇلن هيٺ قرآن پاڪ سان لاهر ٿين سو ان قرآن پاڪ شهيد ڪتي گين ۽ ميري ماء کو تو ڪل ڪٽ جي کيلي دي اندر موبائل تي گھتيا نے بال جيڪي پوئتي اندر گھتيا نے اهي به ٻاهر ول اڇليا نے روڊ تي سڄي تو هل پاڙي هل شاهد نه تو ٻئي ڏينهن تي هاڻ ول گاڏيان ڪا آهن ٽراليان ٽريڪٽر ڪا آهن سڄا سامان جيڪو به ان ها سڙ 10 ٻڪريان هن سو ان جيڪو ڏاج دا سامان گھن رکيا هاسي سڄا چا ٽراليان گھتيا ني اي سڄا پاڙا جيڪو اتو وٽو ڪرونٽي تائين سڄا شاهد نه ته سڄا سامان ڪڍ پيل چون گاڏيان گھتيا ني پڇي اسان گھر کو ڪرايا ني. ايس ايس پي کان مطالبي ۽ ڊي I جي ڪرڻو ته اسان جي ماء کي بازياب ڪرايو وڃي ۽ اسان جو سامان اسان جا بي گناهه جيڪو چاتا آهن پوليس ڀڃ لٽ ڪتي اهو واپس ڪرايو وڃي. پوليس دا با اهو ئي مسئلو آهي.